السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بالتلاميذ الأعزاء. إذا نتمم تمارين كتاب الفرنسية المستوى الخامس ابتدائي، الصفحة 194 و 195. إذا عندنا اليوم لي سيفيكس، يعني اللاحقات أو اللاحقات أو اللاحقة. هذا الدرس يعني إلا بغينا نفهموه خاصنا ما نتغاضوش على الدرس اللي فات، يعني السابق ديال البريفيكس، يعني الدرس اللي داز ديال البريفيكس. اذا كما قلنا يعني البريفيكس سي كوا ou bien qu'est-ce que c'est un préfixe? Un préfixe est un suite de lettres qui l'emplace devant un mot de base pour former un nouveau mot. يعني البريفيكس أو البادئة هي يعني سلسلة من الأحرف التي توضع أمام الكلمة. يعني كمثال عندنا ان مو، يعني الأحرف اللي كتكون هنا اللي كنزيدوها يعني قبل كان نسميوها بريفيكس، والأحرف اللي كتكون يعني الأمام كنسميوها سيفيكس. إذا سيفيكس يعني كنقول هنايا يعني بالعربية اللاحقة، وهنا كنسميوها البادئة، يعني كنبداو بها الكلمة. إذا اليوم غادي نقراو، يعني غادي ندرسو يعني dans ce leçon de français nous allons étudier le suffixe. إذا qu'est-ce qu'un suffixe? Un suffixe est une suite de lettres qui l'emplace devant un mot, de base، يعني mot de base ou bien de radical. يعني هنا كتكون radical pour former un nouveau mot. يعني كنديروا هاد الأحرف هنايا يعني أمام الكلمة الأساسية أو الرئيسية باش تعطينا واحد الكلمة جديدة، يعني كلمة جديدة ممكن يكون عندها واحد السونس يعني مختلف على هاد السونس اللي كان في الأول، وممكن يكون بحالو. نمشيو للدرس. عندنا هنا يعني واحد مجموع كلمات. عندنا هنا يعني غاديكال هو هذا لي، وعندنا سيفيكس هو هذا. إذا هذا دي سيفيكس. عندنا هنا مارشون يعني هو الكلمة الأساسية. عندنا لو سيفيكس او ار اي اس او. عندنا هنا صابل غاديكال، عندنا هنا صابل غاديكال، وعندنا سيفيكس. إذا أولا j'observe et je découvre. Je lis les trois groupes de mots. Je constate que dans chaque groupe il y a un mot auquel on a ajouté des lettres pour former des mots nouveaux. يعني أقرأ مجموعة الكلمات الثلاث، وأرى أنه في كل مجموعة توجد كلمة أضيفت إليها الأحرف، يعني كلمة أضيفت لها الأحرف لتكون كلمات جديدة. إذن حنا عندنا كلمة هذه وهذه وهذه كنزيدو عليها يعني هاد الأحرف باش تعطينا يعني كلمات جديدة. ثانيا sur le même modèle j'essaie de repérer le radical des mots et ce qu'on leur ajouté pour trouver les trois autres. إذا هنا عندنا arbisseau، arbiste، arbre، arboriculteur. إذا غنديرو arboriser، arborer، arboiser.
عندنا هنا بي amical ami amitié aimable. إذا غنديرو هنا aimant aimé le verbe aimer aimablement هنا aimablement en int. عندنا هنا glacier glacial glace glaciaire. إذا غنديرو glaçon يعني مكعب ثلج glaçon glaciaire برودة glaciaire glaciation التجلد glaciation. ثالثا je retiens un nouveau mot pour être formé en ajoutant un suffixe au radical. يعني يمكن تشكيل كلمة جديدة بإضافة لاحقة إلى الكلمة الأساسية. Chaque suffixe a une signification. Par exemple able able يعني كاين شي راديكال اللي نقدروا نزيدوا عليه هاد able بحال هنا كمثال اوبيرابل اوبيري اوبيرابل. كاين يعني كمثال اخر اسيون كاين شي راديكال اللي نقدروا نزيدوا عليه هاد يعني هاد سيفيكس بحال اوبيري اوبيراسيون. كاين شي راديكال يعني اللي نزيدوا عليه اج يعني هنايا داباتر اباتراج اباتر اباتراج. وكاين اللي نزيدوا عليه ايتي ولا ايتي هكذا يعني بحال كاليتي facilité يعني qualité facilité caractère يعني facilité و qualité. وكاين اللي غنزيدوهم هاد مو بحال rapide rapidement يعني rapide rapidement. كاين اللي نزيدو عليهم سيون بحال corriger correction corriger correction. وكاين اللي غنزيدوهم ET ou bien E de TE بحال permis permis permettant fille fillette fille fillette petit petite balcon balconné. رابعا je m'entraîne à chaque radical j'associe des suffixes pour trouver des mots nouveaux. يعني أقوم بربط اللواحق بكل كلمة أساسية للعثور على كلمة جديدة. إذا هنا عندنا دون غنزيدو نديرو دونتيفريس دونتيفريس. بلون blanchir blanchir. blanchir دي H blanchir. chant chanteuse chanteuse. triste tristement tristement. Je complète avec des mots de la famille de occuper. إذا عندنا يعني نكملو من عائلة
occupé. Sa principale est la lecture. Sa principale occupation est la lecture. Occupation. Occupation et la lecture. Je ne vais pas venir. Je suis occupé. Occupé. خامسا je m'évalue. Je trouve les radicaux de ces mots. يعني نبحث عن الكلمات الأصلية من هذه الكلمات. إذا هنا عندنا لا كونستريكسيون. إذا لو راديكال هي كونستر. La rapidité, rapide. Regrettable, regrette. سادسا je consolide mes acquis. J'ajoute des suffixes au nom entre parenthèses pour faire des adjectifs. يعني أقوم بإضافة لاحقات إلى الكلمات بين قوسين لتشكيل صفات. Un enfant colère. يعني طفل غاضب. Un enfant coléreux. Coléreux. Enfin, X. Un homme barbe. Un homme barbé. يعني حلاق. Un garçon craint. Un garçon craintif. يعني خائف. craintif. يعني هادو دي زادجيكتيف. إذا هادشي اللي كاين في الصفحة 194 195 إن شاء الله نتلاقاو في صفحة قادمة بحول الله، والسلام عليكم.